السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں جوئے احمد بھائی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل۔ سب توں پہلے السلام علیکم، میں تہاݙا پیارا بھائی جوئے احمد بھائی۔ امید کرنا سارے بھرا خیر خیریت نال ہوسن، ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو۔ اڄ دے ولاگ وچ دوستو تہاکوں اساں ݙکھاوݨ والے ہیں دریائے چناب۔ دریائے چناب دا ہک چھوٹا جیہاں دریا نکلدا پئے، اوندا ناں ہے چھتا۔ چھتا دریا اوندا کیوں رکھیا ڳئے، کیڑھی وجہ کنے رکھیا ڳئے، او تہاکوں ڄل تے دریا دے اتے ݙکھیندے ہیں۔ اے میرا دوست ہے، بھرا وی ہے، ملیر ہے۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں دریا دے اتے، تہاکوں دریا the review check کریندے ہیں تے دریا وی ݙکھیندے ہیں، سارا کجھ تہاکوں ݙکھیندے ہیں۔ ڄلو اسیں روانہ تھیووں۔ دوستو، ہݨ اساں تھی ویندے ہیں روانہ۔ دوستو، اے سکول ہے پیا وچھے سندیلے دا سکول ہے، سرکاری سکول۔ ایں سکول دے وچ کئی دور وچ اساں وی پڑھݨ آندے ہاسے۔ جیڑھے ویور ݙیہدے پئے ہوسن، چھوٹے ٻال تاں او پڑھݨ ویندے ہوسن، انہیں کوں پتہ ہوسی۔ وچھے سندیلے دے چھوہر ݙیہدے پئے ہوسن تاں انہیں کوں پتہ ہوسی۔ اے پوسٹر ݙیکھ سڳدے ہو۔ ہݨ اساں چلدے پئے ہیں دریا دے اتے، روانہ تھی ویندے ہیں۔ تہاکوں دریا دا ماحول چیک کرویسوں۔ ہݨ اساں دریا دے اتے پہنچ چکے سے تے تہاکوں ہݨ دریا اساں ݙکھاوݨ والا ہیسے تے ہݨ ڄل وے اڳاں جلوں دریا دی۔ دوستو، ہݨ تہاکوں دریا the review check کرویندے ہیں تے دریا دے اتے جیڑھا ہے نا پاݨی نظر۔ دوستو، ݙیہدے پئے ہوسو، تہاکوں پاݨی نظر آندا پیا ہوسی دریا دے وچ۔ دوستو، اساں ہݨ دریا دے اتے پہنچ چکے ہیں، چھوٹے دریا دے اتے۔ اے جیڑھا نا ٻال دھمدے پن، اے جیڑھا بندہ آیا کھڑے، انہیں کوں دھماوݨ آیا ودے۔ ٹھیک ہے دوستو، اے ہݨ پار پہنچ ڳئے چھوہر۔ ہیں جگہ تے ٻہوں جھکا پاݨی ہے۔ ایں دریا کوں چھتا دریا کیوں آہدن؟ ایں دریا کوں چھتا دریا اتنا آہدن، عوام جیڑھی دھاوݨ آندی ہے تاں انہیں کوں پتہ کائنی ہوندا اتھاں پاݨی جھکا ہے، کیویں ہے، کیا نہیں تے کیا ہے۔ تاں جیڑھا نا عوام جیویں جو دھاوݨ پاندی ہے، انہیں کوں چھوٹا پاݨی محسوس تھیندے، جیویں اڳوں تے تھیندن تاں ٻݙ ویندن۔ اتنا پاݨی دے وچ مطلب اتنا اوندا پاݨی دا چھکاؤ ہوندے، اتنا واہک ہوندی ہے، جیندی وجہ کنے دریا جیڑھا نا چا تے بندے کوں جیڑھا نا ٻݙ ویندے، بندہ ٻݙ ویندے وچ۔ اے بندے کوں ٻݙا ݙیندے، تاں ایندے ناں چھتا دریا رکھا ڳیا۔ دوستو، باقی جیڑھا نا ہݨ اساں اے کھاوݨ پیوݨ دی چیزاں گھن کے آئے سے، اساں آئے تاں دھاوݨ ہاسے، لیکن دھمدے نسے فی الحال۔ دریا تساں ݙیہدے پئے ہوسو، پاݨی ٻہوں زیادہ ہے پیا۔ ایندے اتوں پئے وݙا دریا، او وی تہاکوں ݙکھیسوں۔ ٹھیک ہے نا دوستو؟ فی الحال تساں ہیندا اے چیک کر گھنو، چھوٹے دریا the review check کر گھنو۔ اے ساݙے واسطے اے چھوٹا دریا۔ دوستو، ݙیہدے پئے ہوسو، اے بھکاں چاتی پئے وی۔ میں تہاکوں دریا the review check کرویندا ونڄاں دوستیں کوں۔ اے ہے پیا دریائے چناب، دریائے چناب دی چھوٹی جئی لڑی ہے پئی، جیویں لڑی آہدن۔ تاں اے چھوٹے دریا، ایں دریا دے نال نال جیڑھا نا دوستو، اے ݙیہدے پئے ہوسو پاݨی، اے جیویں سڑک تے اساں آندے پئے ہاسے، ایں سڑک تے پاݨی چڑھ آئے۔ اے جتھاں کرے ٻوٹے نظر آندے پن، ایں ٻوٹے کنے اوراں جیڑھا پاݨی ہے، ٻہوں جھکا پاݨی ہے پیا۔ تقریباً تقریباً ترائے جوانے جیݙا پاݨی ہوسی پیا، کم از کم ہوسی 20 فٹ ہوسی پیا پاݨی۔ ٹھیک ہے دوستو، اوندے بعد اے مکئی رادھی پئی ہے دریا دے نال۔ اس دے بعد اے سولر پلیٹ بور لڳا پئے، بور لڳا پئے، سولر پلیٹ تے چلدا پئے۔ تاں اتھاں کر موٹر لڳی پئی ہے۔ اوندے بعد او دوستو تہاکوں کوٹھی نظر آندی پئی ہوسی، میں تہاکوں ݙکھا گھناں۔ اے کوٹھی، ایندے اتے وی پلیٹاں لڳیاں پئن تے بور چلدا پئے۔ ٹھیک ہے نا دوستو، میں تہاکوں دریا دا ماحول چیک کروا گھدے۔ ہݨ اساں جیڑھا نا سموسے پکوڑے گھدی ودے ہاسے، ہݨ اساں سموسے پکوڑے کھا گھنوں۔ تاں ول تہاکوں دریا the review check کرویندے ہیں، سارا کجھ تہاکوں ݙکھیندے ہیں۔ ٹھیک ہے دوستو، پاݨی بھرݨ ویلا وے۔ دوستو، تہاکوں ارد گرد دا ماحول چیک کرویندے پئے ہیں۔ اے رادھے پئے وے واڑ، اس دے بعد اے لڳی پئی ہے شمسی، شمسی والی موٹر لڳی پئی ہے، جیکوں اساں پلیٹاں وغیرہ آہدے سے۔ اس دے بعد دوستو، اے دریا دے اتے مکئی جیڑھی رادھی پئی ہے نا، ٻہوں خوبصورت نظر آندی پئی ہے۔ اساں کھڑے ہیں چھاں دے اتے، موٹر سائیکل کھڑی کھڑے ہیں، اساں سموسے گھدی ودے ہاسے، سموسے کھاندے ہیں۔ ول تہاکوں اساں دریا دی مزید سیل کرویندے ہیں۔ ٹھیک ہے دوستو، تہاکوں مزید سیل وی کرویندے ہیں تے ݙکھیندے وی ہیں۔ اے چھتا دریا ہیکوں آہدن دوستو۔ اینکوں چھتا دریا آہدن۔ دوستو، اے دریا ہݨ تاں ٻہوں چڑھ ڳئے، دریا پاݨی ٻہوں ایندے وچ آ ڳئے، چھوٹے دریا وچ۔ پہلے لتھا پیا، ہݨ کافی چڑھ ڳئے پاݨی۔ کافی پاݨی اتے چڑھ ڳئے تے وݙے دریا دا پاݨی وی اتھاں موجود نال آیا کھڑے۔ پاݨی لوڑی کھڑے بندہ، تے مالک کوں سݙیندا کھڑے، آہدے پاݨی لوڑیا پئی۔ پاݨی خود لوڑی کھڑے وے، ایندی اپݨی مکئی ہے۔ ایندی اپݨی مکئی ہے تے ہݨ پاݨی لوڑ تے ہݨ اوکوں سݙیندا کھڑے، آہدے پاݨی لوڑیا پئی۔ ٹھیک ہے دوستو۔